باد۔ حضرت علامہ احمد سعید خان ملتانی صاحب۔ تے لڑاوے۔ اور تنوں بے پرد ٻلہا کے ٻیٹھا دید نال دید رلاوے۔ اتے پٹ گھٹواوے ٻیلی عورتاں توں، اے بھنگ پی ݙاڑھی منواوے۔ اوکوں سمجھیں شیطان دا چیلا خاکی، جیڑھا دین حضور دا مٹاوے۔ اتے بے نمازی کوں دھی نہ ݙیویں، تے نہ پتر وی پرناویں اوں پاسے۔ اتے بے نمازی راہیں ٹکر پووی، منہ پھیر ݙیویں ٻئے پاسے۔ اتے بے نمازی راہیں نہ ٹکری، تاں گھر ونڈ ݙیویں صرف چار آنے دے تپاسے۔ کیونکہ بے نمازی کولوں کتا وی چنڳا، جیکوں سئیں دی قدر شناس ہے۔ اوکوں سمجھیندے پئے کائے نا؟ اچھا، ٻہہ ونڄو بھائی، کیوں کھلے ہو؟ ٻہہ جاؤ، ٻہہ ونڄو، چلے۔ نا خدا کولوں کنڈ ولا ٻیٹھوں، او جتنے احسان رب کیتے نی سارے توں بھلا ٻیٹھوں۔ او مٹی سے تینوں بݨایا ہے، پھر روح تیݙے وچ پایا ہے، پھر نوریں سر جھکایا ہے، او کیݙا رتبہ ودھایا ہے، مگر تیکوں شرم نہ آیا ہے۔ او من قبریں کوں حاجت روا ٻیٹھوں، او جتنے احسان رب کیتے نی، اے سارے توں بھلا ٻیٹھوں۔ او تیݙے باغ اچ نالے چلدے ہن، وݙے چھوٹے ٻوٹے پلدے ہن، وت جیڑھے درخت جنگل دے ہن، سرسبز نہ پاݨی ملدے ہن، لیکن اپݨے موسم تے آ کے پھلدے ہن۔ او اتھاں کیڑھے پیو دے پیر دفنا ٻیٹھوں، او جتنے احسان رب کیتے نی، اے سارے توں بھلا ٻیٹھوں۔ میرے خیال آواز تو کونی سپیکر دی، سپیکر بند ہو ڳئے۔ ہے؟ اچھا۔ او تیݙے باغ اچ نالے چلدے ہن، وݙے چھوٹے ٻوٹے پلدے ہن، وت جیڑھے درخت جنگل دے ہن، سرسبز نہ پاݨی ملدے ہن، لیکن اپݨے موسم تے آ کے پھلدے ہن۔ او اتھاں کیڑھے پیو دے پیر دفنا ٻیٹھوں، او جتنے احسان رب کیتے نی، اے سارے توں بھلا ٻیٹھوں۔ اے سردی وچ کنویں چلدے ہن، وچوں پاݨی گرم نکلدے ہن، اتھاں کہیں دے ٻالݨ ٻلدے ہن، وت گرمی اچ ٹھڈھے ملدے ہن، اے فیض تیکوں ڳئے بھلدے ہن، او توں قبے جوڑ سجا ٻیٹھوں، او جتنے احسان رب کیتے نی، اے سارے توں بھلا ٻیٹھوں۔ آسمان توں مینہ وسیندا ہے، کائنات کوں گردش ݙیندا ہے، او تیݙے فصلیں کوں رنگ لیندا ہے، ہک داݨے دے لکھ بݨیندا ہے، او رب زکوٰۃ عشر فرمیندا ہے، او نامرادا توں غیر اللہ واسطے دیگاں پکا ٻیٹھوں، او جتنے احسان رب کیتے نی، اے سارے توں بھلا ٻیٹھوں۔ اے سمجھ آندی پئی ہے کائے نا؟ تے کم از کم سبحان اللہ تاں آکھو بیٹا، سر تاں ہلاؤ، بھئی تساں جیندے وے کہ موئے وے۔ اے رب بارش موسلا دھار ݙیوے، تیݙے باغ کوں بشک بہار ݙیوے، ہک ٻوٹا پھل ہزار ݙیوے، کھاویں لذت تے امب انار ݙیوے، او کھٹ مٹھا تے مونہاں ٹھار ݙیوے، او کھا میوے لطف اٹھا ٻیٹھوں، او جتنے احسان رب کیتے نی، اے سارے توں بھلا ٻیٹھوں۔ اے طوفان نوح ماجودہ قوم کوں ٻوڑیا ہا، حضرت یونس ملک کوں چھوڑیا ہا، اوں قوم سے تعلق تروڑیا ہا، رب بھیڄ کے قہر موڑیا ہا، اوں کیڑھی پوڑی وسیلہ جوڑیا ہا، اوئے خوامخواہ ایویں توں بدعتیں دے ݙٹ چا ٻیٹھوں، او جتنے احسان رب کیتے نی، اے سارے توں بھلا ٻیٹھوں۔ اے پتھر وچ کیڑا رہندا ہے، جتھ پاݨی نہ ویندا آندا ہے، اتھاں مالک رزق پہنچاندا ہے، او رات ݙینہہ پیا کھاندا ہے، اپݨے رب دیاں صفتاں ڳاندا ہے، توں ٻڈھڑی دے ٻیڑے سݨا ٻیٹھوں، او جتنے احسان رب کیتے نی، اے سارے توں بھلا ٻیٹھوں۔ آسمان تے لائے ستارے ہن، وت ݙیکھ بدل دے پارے ہن، او ڳیا سورج دور اندھارے ہن، اے ابھے لمے روشن سارے ہن، او تیݙے ایجھیں عقل مارے ہن، او مخلوق کوں من خدا ٻیٹھوں، او جتنے احسان رب کیتے نی، اے سارے توں بھلا ٻیٹھوں۔ او ہک نکتہ شاعر سمجھیندا ہے، او ہک نکتہ شاعر سمجھیندا ہے، رب وال سفید کریندا ہے، نہ کالے پیر بݨیندا ہے، او خود پیا مینجھاں لیندا ہے، اے کیویں نفع نقصان پچیندا ہے؟ او نامراد مشرکا، ایویں پھل دھاڳے گھن پا ٻیٹھوں، او جتنے احسان رب کیتے نی، اے سارے توں بھلا ٻیٹھوں۔ اے جنگل اچ سورݨی رہندی اے، اے کتھاں گھت کچاوے جاندی اے، ول کیڑھا پیر منیندی اے، اے کتھاں جھنڈ چوٹی پئی ݙیندی اے، اے 8، 8 تے 10، 10 تے 12، 12 ڄݨیندی اے۔ اوئے نامراد مشرک آ، توں سورݨی کولوں وی کنڈ لوا ٻیٹھوں۔ او جتنے احسان رب کیتے نی، اے سارے توں بھلا ٻیٹھوں۔ اے ٹنڈݨ ݙیکھ مکوڑے ہن، اے کالھے کرڑے کوڑھے ہن، اے لتڑیندے مریندے توڑے ہن، اے آبادی چوں تیں توں ݙوڑے ہن، لیکن کیڑھی قبر تے ہتھ ونڄ جوڑے ہن۔ اوئے نامراد مشرک آ، توں مکوڑیں کولوں وی کنڈ لوا ٻیٹھوں۔ او جتنے احسان رب کیتے نی، اے سارے توں بھلا ٻیٹھوں۔ اے ککڑ دا مویا انڈا ہے، وچوں ٻچہ نکلدا زندہ ہے، ول پیریں دا اے دھندا ہے، او ونڄ قبریں تے تھی کھڑ اندھا ہے، او تیݙا ایہو جیہاں عقیدہ گندا ہے، او من قبریں کوں حاجت روا ٻیٹھوں، او جتنے احسان رب کیتے نی، اے سارے توں بھلا ٻیٹھوں۔ اتھاں وعدہ کر آئے قالوا بلیٰ، وعدہ کر آئے وے، الست بربکم۔ اتھاں وعدہ کر آئے قالوا بلیٰ، نہ پڄیساں کہیں کوں رب دے سوا، اتھاں سجدے ہن تیݙے جا بجا، او توں غصہ نہ کر، کجھ غیرت کھا۔ اتھاں وعدہ کر آئے قالوا بلیٰ، نہ پڄیساں کہیں کوں رب دے سوا، اتھاں سجدے ہن تیݙے جا بجا، توں غصہ نہ کر، او کجھ غیرت کھا۔ اے طبلے سرنگی اچ ملدے خدا ٹپ مار گوݙے بھنوا ٻیٹھوں۔ سمجھ نہیں آندی پئی تہاکوں؟ او جتنے احسان رب کیتے نی سارے توں بھلا ٻیٹھوں۔ او جب پیش توحید کوئی کریندا ہے، او جب پیش توحید کوئی کریندا ہے، او تیکوں سݨ بخار چڑھ ویندا ہے، او ول ڳیوں چیڑھاں وتیندا ہے، او جیویں گردیاں درد ستیندا ہے۔ او جب پیش توحید کوئی کریندا ہے، او تیکوں سݨ بخار چڑھ ویندا ہے، ول ڳیوں چیڑھاں وٹیندا ہے، او جیویں گردیاں درد ستیندا ہے، جے حق تیݙے پاسے بھنیندا ہے، او توں فدا کوں کیوں منگوا ٻیٹھوں، او جتنے احسان رب کیتے نی، اے سارے توں بھلا ٻیٹھوں۔ پاکستان کا بانی شیخ القرآن حضرت مولانا علامہ احمد سعید خان صاحب ملتانی خطاب فرمیندن۔ دعا فرماؤ، اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔